السلام علیکم، میں ہاں محمد آصف، تے تہاݙے پئے یوٹیوب چینل کم والا منڈا۔ تے اڄ دا ولاگ ہے جو نا آپاں مشین کوں ݙیہدے کھڑے ہیں، بڑے نے وکاؤ تھیندی پئی، گھندے پن تے ݙیہدے ہیں گھندن یا نہیں گھندے۔ جیڑھا وی ساݙے چینل تے نویں، جلدی سبسکرائب کر کے تے بعد شروع کرنے مزیدار ویڈیو۔ ریٹ بݨدی کائنی پئی۔ ہاں، بندہ چیک کریندا پئے گھنݨ دی خاطر۔ مولوں گھندے پن۔ اے ساری عوام ݙیکھݨ والی ہے۔ ہاں، اے تاں نہیں، اے سودا بݨدا پئے، اݙو ڄلو، یکی عوام ݙے لڳدی پئی، ایݙے بھٹھے کوں بھا لڳدی پئی ہے۔ یار، میں گریڈ دا آفیسر، ذمہ دار بندے۔ اے لکڑیاں ساریاں کٹھیاں لاتیاں نے، ساریاں بھٹھے اچ ہی ویسن۔ تے بھٹھے کوں بھا لڳسی۔ اے تھی۔ سارا ذمہ دار ہے بھرئی۔ دعا منگدے پن سارے۔ اپݨی آ ڳئے ہیں۔ آمین۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ یس۔ ہاں، مٹھائی ونڄیندی پئی، مٹھائی۔ کیا ڳالھ ہے؟ ہاں؟ یار مبارکاں، صاحب تو مبارکاں۔ مبارک۔ مبارک ہو ملک۔ خوش ہن، خوش۔ گنجا خوش تھیا کھڑے، مٹھائی گھندا کھڑے۔ چاہ تے پی رہا، ہتھ ملا کھڑے۔ بسم اللہ، بسم اللہ۔ بسم اللہ۔ او، بھا لڳ ڳئی ہوݨی وچ۔ ہاں، لکڑیاں وچ ویسن ہالی میں۔ اوئے ہوئے۔ او بھٹھا ہݨ فل دھواں کھڑا کڈھدے ہیں۔ کیویں؟ نہ، نہ، اتے تاں کڈھدا پئے، اتے تاں اڄاں تھوڑا کڈھدا پئے، اتھاں زیادہ کڈھدا پئے میں خیال۔ اڄاں تاں اے والے ساریاں لکڑیاں اندر ویسن۔ لکڑی وچ ویسن، مشیناں وچ ویسن۔ بھلا انہیں پیسہ آسی، بھلا ساکوں ملسی، تہاکوں نال ملسی۔ صرف سلاں ٻاہر آسن۔ سلاں پک پک تے آسن، رت لال تھی تے۔ لال نہ مرے، چٹیاں۔ چٹیاں۔ ہک ہک دفعہ پھرے ڳئے نا، کہ بھا لڳدی وچ ربڑ لاتھا سارے پاسے۔ ربڑ سٹی کھڑے آ، ڈیزل سٹا ڳئے۔ پر مذاق ہے، اے تاں کوئی مذاق ہے، ساکوں ݙسیندے ہی نہیں پئے، تساں جیڑھے لکڑی چݨدے پئے وے۔ ہاں بھائی۔ ساکوں نہیں وے چݨݨ ݙیندے۔ ہاں؟ نہ چݨوں۔ کیوں؟ او کوئی اتھاں وی لائی ٻیٹھے وے میݙے والے یار کوں۔ اڄ لڳدے پیسے۔ نہیں ݙیندے ایویں۔ چلو، چلو یار۔ یار، تساں جیڑھا نا اڄ دا ماحول ݙیکھ گھدے وے تے باقاعدہ اتھاں ہی کریندے ہیں ویڈیو دا اینڈ۔ امید ہے جو ساݙی ویڈیو چنڳی لڳی ہوسی۔ اگر چنڳی لڳی ہے ساݙے چینل کوں سبسکرائب کرو تے ویڈیو کوں لائک۔ ول ملدے ہیں انشاءاللہ اڳلی ویڈیو۔ تب تک کے لیے اللہ حافظ۔